أعوذ بالله من الشيطان الرجيم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان متعین پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ لنکہ مسارہ رسول لا الہ الا اللہ واحتہ رسول اللہ محمد عبد رسول شمد اللہ تنجیز بہان اللہ والحمد اللہ لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بالله لا الہ الا تنظمة العيد لا إله إلا الله وعبده عبدك لا يموت ولا الحمد فيه يموت وحي لا يموت وعبد العبد يا ولي الكرام بي يا ولي الكرام تهيبت من فاك لا إله إلا الله محمد رسول الله وانك مشاري يسر لا إله إلا الله واحتار استغل واشتر أن محمد عبده ورسوله شمد اللہ تنجیز بہان اللہ والحمد اللہ لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بالله لا الہ الا تنظر متعید لا الہ الا اللہ وعبد عبدك لا يموت ولا الحمد فيه يموت وحي لا يموت وعبد العبد يا ولي الكرام بي يا ولي الكرام تهيبت من فاك لا الہ الا اللہ محمد رسول اللہ وانك مشاري يسر لا الہ الا اللہ واحتار استغل واشتر ان محمد عبد ورسول شمد اللہ تنجیز بہان اللہ والحمد اللہ لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بالله لا الہ الا تنظمة العيد لا الہ الا اللہ وعبد عبدك لا يموت ولا الحمد فيه يموت وحي لا يموت وعبد العبد يا عيون